غلام عرض کریندن، کریما منت لو ہا، اساکوں آوݨ ونڄݨ دا سارا حال سݨاؤ ہا۔ میݙے آقا کریم فرمیندن، كنت محزونا ليلة 27 من رجب۔ اے میݙے غلامو، 27 رجب دی رات ہئی، غمگین میں محمد دی ذات ہئی۔ عشاء پڑھیم، ہنجھواں دی برسات ہئی۔ مسلمانو، غلام عرض کیتے، یا رسول اللہ، اللہ تیکوں کݙہیں مونجھ نہ ݙیواوے، تیݙی مونجھ رب کہیں عاشق کوں نہ سݨواوے۔ اللہ مونجھ دا پیرا وی تیݙے گھر نہ ݙیواوے۔ میݙا کریما، کیہی مونجھ ہئی؟ یارو، صحابہ تاں حضور کیتے دعا منگدے ہن، آپاں وی منگدے سے یا کائنا؟ پر توں آکھسیں ہݨ تیݙے نال تاں رلے ٻیٹھوں، اڳے پچھے کہیں سے منگدے؟ یار منگدے رہندوں، جݙاں آہدوں اللہم صل علی سیدنا محمد، اے اللہ، اساݙے مدنی تے رحمت دی بارش وسیا، اساݙے کریم تے ہر ویلے رحمت دیاں بارشاں وسیا۔ سئیں مدنی دی ذات تے ہر ویلے تیݙی رحمت دی برسات ہووے۔ ہر غم کنوں فارغ مٹھے محمد دی ذات ہووے۔ ماہی وسدا تاں وسدی کل کائنات ہووے۔ اساں آہدوں میݙا سوہݨا، تیݙی وی خیر، شالا تیݙی جھوک دی وی خیر، وعلی آل سیدنا محمد، سئیں تیݙی وی خیر، تیݙے اس کس دی وی خیر۔ او مسلمانو، جئیں مدنی دی خیر کیتے رب کنے جھولی وچھائی کائنی، ایمان آلی دولت اوں کنے آئی کائنی۔ حضور فرمیندن، میں ݙاڈھا مونجھا ہم، تے سارے سیاݨے ٻیٹھو، مونجھ دا تاں کوئی دوا کائنی۔ اے جتنی وݙے حکیم ٻیٹھن، بھاویں جتنی تکڑے ڈاکٹر ٻیٹھن، انہیں کنے ونڄ تے پچھو، ادا پیٹ اچ درد اے، گولیاں ہینی؟ اکھیسن موجود ہن۔ یار نزلہ نہیں پیا رکدا، گولیاں ہینی؟ اکھیسن موجود ہن۔ سئیں بخار ݙاڈھا اے، گولیاں ہینی؟ اکھیسن موجود ہن۔ ہاں ڈاکٹر صاحبا، ہر بیماری ونڄاوݨ دی، ہر ݙکھ تکلیف بھڄاوݨ کیتے گولیاں تاں ہن وے۔ ݙسو ہاں، مونجھ ونڄاوݨ دیاں گولیاں وی ہن وے؟ سارے دے سارے مجبور تھی تے آہدن، عاشقو، مونجھ نہیں ویندی گل سرخ نال، نہ ویندی اے شربت عناب نال، مونجھ ویندی اے کہیں دے کھلے نقاب نال، مونجھ ویندی اے کہیں حساب نال۔ جے تاݨی دلبر رخ ݙکھلیندا کائنی، مونجھ آلا بار دل توں ویندا کائنی۔